السلام عليكم ورحمة الله وبركاته. وركوزيت قدر خير تي في هجايسينا ميزوليت أوزاشنا له خبرات نقرب لقونا خبراي صباح منسي محمد نورين تنجمت قدم بهم حسني خبرات ساي بارتي حرر حسني به ملو تبابه يماجو كتا تاي حوازو غرغرة ميتك بهم أكبوراج أتاجت لاكي هزينارنت ساي بارتي مكتب غار حقاي مسؤول جيسي عبد الحكيم عمر أوغو بارتي زو مماجزو ينكسال بهم أبادر وردبه زي مغنتا برنامج متمي حرم حل تلاقى دباليزنا إلاس محمد قباتي زو يتخيطل دالكت بكر بحل زي ساي بارتي حرر حسني به زي ترخبي مولد أباو ينكزال بهم زي مغنتا برنامج أبادر وردبه تمي حرام برنامج زو بترخب مازم كفاج قلقب الزمي حرم زي ساي بارتي مكتب غار حيقان مسؤول جيسي عبد الحكيم عمر زي قلت أكتبهم زي ساي بارتي زي رخبي النتيجة عزيب زو زي بارتي زو أكبوراي تسعدوت زي دقسا مخنزو مك قلبهم يلم حنبايلي أبو رديخو لوخزيو حلف عاشم ملحزو تسجيل بإميقل زكين كنتي الليت أوتسوا زي تبا مستا الليت أوتسو حلف زايو عمستي زي ملحا وقتاج بي زي تلايا يا شازل عزيبزو حجاجوت ديمقراطيا مخنما ما ترخب زو بينتام بايوم مخنزو بهم حرر يستو بيت رخب زالو حرياج متزل خانو بي علاياج أبو حيسيو محديناچوم زالو لين بيكت كت متوادد بي متحساسب بي منبر تزناو عادا كت بي نلحدما موارا حلبنا بايت بهم جيسي عبد الحكيم لوخزيو بي حلف عاجم زي أبيدر وردا متحدادرتي أتحداد رجيسي عبد الحكيم أحمد قرب زيودلين برنامج تمي حرا يترخب ازال سدستان زباد ملحل ايبي زيترخبيو نجاحوت وينكزال بيم زيتانتم أردوم حرر حسني بوتا جابو سلطة مسؤول جيسي خالد عبدي قرب زيودلي زغلوتو كتبهم زي ساي بارتي أكبوراج بارتي زوت ملحيكوت ليس أدابهم زيت لابسا أخونت بيك إنكنتي زمي حرو وقتبهم لاكي جحد زيوبين ملحزو مماجلم قدير قرقارا موشزوم أسينانم يجحد زيولم زي بغنتا برنامج زو تاب زاينتوم ايمدوم زي أبدر وردا زي أدلوا أمني كتار مكتب غار مسؤول جيسي عبد الحميد حسن سكر قرب زيودلين ملحزو سلام بيوا عدينام زي أمني چنك بي زلناربي يتكملكوت تبتزو بي إلاوا مكملتي لاكي زي أمني دلاغا مدلقزو أقنوم زي وردا زي أمني كتارا زي فيدرال بوليس زي ميليشازو كتاروا داي حوازو زي محريو جحدي زيك انتا بايت بيم زسيننم جيسي عبد الحكيم عطاج اوتسيولم مغنتزيو حلف عاشم ملحزو نجاحوت بإمت كمال زولي لاكي عطاج اوت زمي حروم لاكي امروتاج بادراغاج لي دولاباج لي داي حواز فسل تويكاياج لي عفوشوا ادراج لي عزيباجوا اندوچاج ويطانوتاج لي زي ملحا تحيزابياج لي زي أمنيك آماج لي ورد زو سنبي زي مغنتا رغا ورقا وقوت تسيجلام جين الله ورد بي سدستاني باد ملحا نجاحوت بيت كمالكو تهزاشو قامات لي مغنتا آقوت تساتيو بارتيزو كميقات حمستي عمتاج بهم ومسوالو مرقا قبلي بيجوت بيد الجزالنة من تزيد قلت ايو تلاقى دبلسينا حينو قرمى قباتيزو اسماعيل عبد الله يتخطل لك بيك أربو حل جنيلا ورد اتحداد رسدستان زباد ملحة السلامية الديمقراطية وخنما يتمدمي كتا زاني ورد زو نبارياج تلاقى مسؤولات واسبلبلات مقاداج لي وقوتوا زيجاحزو مقالات مقباء محريرات تميحرة محرير زو لأي بزيت رخبو حرري حسني ساي منظمة مكتبقار تويت انو جحا حقاي مسؤول جيسي تامنا فقادو جنيلا أمت ساي منظمة ليزي ستعوت أبا منظمة زو سنبي مغانتا نقربانا بايو بازينا إتوبيا استواق آجبت إنو تاج استوبي يخونو ما حيجة صوت قدات كوتاين دورمي مبلعوا سدستان زباد ملحة زي نجاحا قنتبي زد مدام تبا أمت مخنزو كيكالو جيسي تامنا ساي منظماج تخيتاي بزي أمسو سؤالو مرقا قبلي زيد كيباليو إشوتوال بيما فيرس لي إدل جزانتو إيكانو سدستان زباد ملحة جنيلا ورد ساي منظمة ملحة غار الشاوري جيسي برهانو هندي قربي حسني زو ساي منظمة زايد أبا زغانيما يماجي كزانيو حسني زوا ورد زو إمرو تاجوا نبارياج أزوكو سوم ورد زو منيشا لي غلط زيو أقربو تخيتاي حمست أمت ساي منظمة استأذال جيحا حفتي بيزد زيت غانيا بينا شعبي أمانا وتكيبا نمازي خادمنا تحركات بي متلابس بي مدلق لي أحدي نبو آنا بايو جيسي برهانو محرير زو لايبي ورد زو سدستان زباد وحسني ملحة السلامية الديمقراطية وخنما يتمدمي كت ساي منظمة ميتك بي مخنبي لاك اتاجوتوا غرغار زانيو ورد زو نبارياج حسني زو ورد لاكي دلاغ مسؤولات زي أمنيك أماش ليوا اسبلبلات غرغار يستو مقاداش ليك رحواداش لي ايوك اوتوا غلطة حجة الحياة تسات ايو
حرر عاصمة به كيمبيرا ستارة يليتزال أوغا مدخرار زوبيم درر خونو بيت رخبو زانت أشنا حنياتش قلتو حرر حسني أوغا نيروتوا مواصلات بيرو أوغازو مويدر ديلاغا متيقل زو من تزتي وكيو ديلاغا دبل سي عبد الرحمن قباتي زي يتختل زالكت بيك أربال حرر عاصمة بيرفون يليتزال أوغا دلدي شرتبه يترقبزال أوغا مدخرا خرزو سبب به أشنان هياجوا يقربه يليتزالاش لي درر خانما يترقبزالنت مركزنا زمي حريو زياربه ما بيجل فركا حاجزو ينكسال به زسان النيو أشنان هياجوم أوغازو مدخرا خرزو سبب به مشنان احتزو لاي به درورا يبورد به يترقبزالنتوا أوغازو كش بايتلم درر زيتانتم غلطو حاجزو يترحقامم حلي يستنله يميچال بايتبم أتحبرو دبايبم عاصمة زيبه يترخبزالو زيت خرخرو وقاج ينكاكام مويدر به حلي يستيكوتم أتحبرو በጣም ባጃጅ ሾፌር ነኝ እኔ ራሱ አኑ ሩሶዞ ሹፌሪንተኝ ኦርኩት ተአብያሽ ዛሊንታ ዝኻኔው ክልቲ ተአዋናንታ ዛል ቅፊኛዞ ኻድዞቤ ይትኸለቅሌ ይፈርካል ድልድልዞ ቢረትዞ ይትሪያል ይዳመስሌንታ ይሌም ይነካዛል ቃም ይሂጃል የሚቻል ጥሩ ነው ተናግረናል በስብሰባ ላይም ተናግረናል ድብላን ላይቤም አሳነና ኡገዞ የደለግነና ባይቲቤ ምሻዋህ ሪዞቤንታ ዚ ባጃጅ መሐዋቹ ንንዋው ጣቤ ዛልና መስሪም መሌጣ ኸተሬና ዝናብ ወቅቲቤ ይነካ ቃምሌ ኤመድናናራ ይሰሙነ ለግን አልፈረክናም አኻ ፍጥነቤ ዊዳሮት ይትሚሃር ለነኩት እንታ ንኸሻዛና ጊዜያዊ ጥገና እንዲደረግልን ነው የምንፈልገው የባሰበት ይሄ ሊሆን ይችላል እንጂ የተቆፈረ ዚሚ ሐሰቤው ይኹናል ብላይ ዝትኸሬው ይሙጢ አልታም ስላሴ ፖሊስ መርከዝ ሸንኮር ቶየቤ እስበልበላት አታች በሐሉ ዝትኸሩ ኩሉ መደረግ ሐልበዩ ሁኩማ ጭንቂው ፍጥነቤ ግርጋቦት ይስጣሌ የሚቻል ይሄን ነገር አስበውበት አስቸኳይ መፍትሄ ለህዝብ ውስጥ ይህ ሀጀባ ዝት ላይ ሐደቤ ዘሳነነው ሐረር ሁስኒ ኡጋ ኔሮትዋ ሞሰላት ቢሮ መስኡል ጌሲ ፈርሃን ዚያድ ዝገልጦ ኩትቤ زيت كيكلا أشنان هاج تحسيب صح زيتانتو أسينانوما شرتي زوبه يترخبزال أوغام خانا ألايات وداروت يتخيش يوزالو أوغاچو تابمونيا له تابوراما زيناب سبب به زلتي ويدربه كله بايتو زو مغلط بهم أخا وقت بلاكن بدي هاج وداروت دلاغا متيغل زوم غلطو እንደሚታወቀው ቢራድልይ ብቻ አይደለም ብዙ የተለያዩ ቦታዎች ላይ የተሰሩ ኡገዞ ይትርኢ ዛሊንታ ኡገዞ ትሮዛ ሁኩቲንታ ይለም መደለቅ ሐልባ ምስቲ ኡመቱም ኻና መሽናንሕቲ ይትግራገ ባዛል ኡጋንታ ዚታለም ተደለገግር ዚጦኛንታ ይልዛል ተሕሲብ እንተ ዛለም ይታወቅ አዛል ዚ ቢራ ድልድል ሙጢ ዘልኻነ ቤ በጂህ እስበልበላት ሽርቲያች ቤ ቀለሕ ዛዩ መኽነዞ ገረብደሌ ዚትኸሩ ኪላረኡም ዚታሌ አቤጆት መስጠቤ ይትረኸባና መኽነዞቤም ክርሚ መኽነዞቤ ኮንክሪት ድላጋ ኦርኩት ተአብ ያሽዛልንታ አኸ ወቅት ቤክም ድላጋ ዝቦን ነቤው ኹንቲን ተዛል አላይ ሽርቲያች ቤም ዝበለሉ ሐሉም አዚያቹም ዝሜገልታኝ ኤገሎት ደረጀዞ ሲሰራ ከመጀመሪያ ከመሰራቱ ወላኪን ለአይቤ ድላጋዞ መቴገል ኤገልነማ የዛኝ ሚምንትራንስ ስራ ለመስራት እየሄድንበት ስለሆነ አሁን ኦልሞስት ስራ ጀምረናል ማለት ፈልጋለሁ ዲባይቤም ጌስ ፈርሃን ዝግለጦ ኩትቤ አሲመዜ ኡጋ መትخرخሩ ሰበብ ኩትቤ ዝቄቀሎ ቃኑንቤ ቃጪ ጋር ቼኸሎት ሰበብቤ ኳት ይሊጡቦ መስጣራት ይቀሩኩት መኽነዞቤ ኡጋች ይበሉቤ መኽነዞም አሴነኑ ይጭንቂው ዋሪነት ቤ መፍታህለም አሲማ ኔሮትዋ ኮንስትራክሽን ቢሮ ባህ መኽነቤ ይደልጉቤ ዛሉነቱም አቀነው ኡመሶቤ ሐፍሳያ ተሕሲብ ሳህ ዚታነቱዋ ዊዳሮሶ መቴ ሐርዞለም ኦፊ ዘትሄበሩ መስኡልዞ ሐጪር ወቅቲ ውስጡቤ ጭንቂዞ መፍታህሌ ይደልጉ ዛሉነቱም ገለጡ አስፋልት ከመበላቱ ጋር ተያይዞ የተለያዩ اسفالت زو متبلع زوبح اوينم متخرخر زوبح مسا زيت لحدبي قام بقاچي زي غارچي خلوتاج بح زيت لحدبينتا اسفالتياج يبلوكت وا مسري كم علي جهه يليتكت زاشو يلم يچنقيو مفتاح لي اسيما النيروت بهم خانا متقرانيا بي بالدلغنا كليت نبيو زال بايتي چنقزو يتفتح البايتي بي هيسبخ ولكن داي حوازوم سؤال زو صح زيتوا اتخيش زيتا زيتالي زيتي حرنلم اوفي بايتي ما متحبر خشاخ دبايبم دلاغزو فطنبي غرغابوت نست بهانا بايتبم هيسبخ ነገር በአፋጣኝ መልስ እንሰጣለን ብዬ አስባለሁ مسؤول زو متبلبم حسن كتبم خانا آسيما كتبه درجة زو زيقبا اوغاش له بيجو تيستماح يدل كزالنتم غلطو زهيجة صوت قداد بحثيت لهدبم كله مدني public diplomacy كتاربم አታጮት ያሽሌ የሚሳነት ይላሁት ቀረባ አቂያች ሲክላዩ ቢሳሉታቸው ሞሸበም ሳምዚዩ ተዋጠውለ የሚቻሉ ምንታህ ዛዩ ዲላጋ ደበልዚና ሄኖክ ዘነበ ገባት ይዞ ወደ ረመዳን የተከታተል ዛልኩት በተቀርባhat
አቅቤ ኢላዋ ጃሂል ዊጅቤ ኢላዋ ራጋች ኢንዚዩ ኑር ኩትቤ ይብቁል ምስኪንቤ ኢላዋ ባብዞ ጭንዚዩ ዚፈተሁሎ ላቂ ኢትዮጵያ ሄጀሶት ገዳድ በጂሃች ጭልመቤ ያጨናሐል ባድዝናውም አሐድ ሚጃ የትማጂ ሄል ባይቲቤ ይላቂ ፕሮጀክቲው አኸላ አይቤ ታኽ መንበቤም ሁሎፍ ኢርቱጅ አፍሪካ ጂኦ ሲያሳ መጊለገልቲም ኻና ይቤም ሐፍሳዬ ኢትዮጵያ ታሪኽያ አዳዋች ሐጪርቤ ቀርጣ አሞኘሌ ኢትዮጵያው ምስኪንነት ቤ መትቄራህ ይኸይሳላች ሐከሙ ቤማ በጂህ አለም ባዳቹም አሲአዱ ይሐጃ ዚትረደው ኢትዮጵያ ናች ላኪን ቀዳድዞ ዘማናይሳት ምስኪንነሲዩ ይትማጅቦዛል ሙዲ ዘልኻነቤ መንበርቲዋ አልመንበርቲ ሐጃንታ ባይቲቤም ላቂ ሐጃ አኞመም ዱቅባዩ ይህ ዛልኩት ቤ ይኽኒማህ ላኪን ሄጀሶት ገዳድ ዛሉ ሐጃች ባህተሊሃ هدم بازنا أباي ميمت نافع زي خشوه قامات يسبلبلات يحاج به مقاومة غازم إيغلو يستبيم لكن public diplomacy كتاره يتكيك الزالينتا كتاره زوه آكياش قلتو زالكت بي public diplomacy أحد بعد أمتاج بازي محداج نفاوت شرطبي الدنيا حقوف داي حوازاتشو متحساسب زفركبو حلوا أبي جوتو ينك زالينتا بازنا هي كتاره بي حجة صوت قداد بحتلها هدم public diplomacy فلما هكاجي كاماش باهم وافقا يليتوت استبيم إحري زيتاليم بوك زيتا على يوغيروم public diplomacy لاي به زد لغو تيدي لاغاج تاريخيا أدا وايسيناو ألم إيكت بي متقانيا زيت فركنتوا حيجة صوت قداد أمتي تساعدوت متآونتي مهديا حرقيقار مكتبقار public diplomacy و دياسبورا تساعدوت دايركتر جيسي هينوك ألمايو يوغالو ፐብሊክ ዲፕሎማሲ ለኛ ሀገር በጣም አዲስ ነገር ነው ኦልሞስት ፐብሊክ ዲፕሎማሲ ምስራ በአገር ደረጃ በጣም በከፍተኛ ደረጃ የተገለው ሄጀሶት ገዳድ ለአይቤ እንታ ይለባይቲ ዚበደራ አልታም የኽኒማ ናሳ ዲላጋይ ተደለጉ ኦርኩሶም ሜገልታኝ ዶር ሚ መምላ ስትሜ ሐረሳ ባት ሁቁፍ ተረጀቤ ሉይናር ይዲላጋ እኛ መክተበ ጋር ገረቤ ሲደለጋ እንታ ፐብሊክ ዲፕሎማሲ ገረቤ አረብ ማጣሽሌ سرلي زي حدق نبي انت يلاعي بلاكين عرباش يسين نوزال حيج صوت قداد أبقاش الرزو مراقبة مون يبي ترخبار حياج أسواج روحزيو حفتي بي روحزيو بيكوت بي إدل قزالو انت يلي public diplomacy نتيجة انت دمون بي حيج صوت قداد تيغل بي وقت بي ميغل جد لغو اسبالبلات دلاغاج نبور نتيجة أديجو ጉብኝቶ ጄዝ ብለስ ነገሮች ተመክሮ በተወሰነም ደረጃ ሪዛልቶች አምጥተዋል حلو به تاخ أقربوت حترا سببي بجيح آيات إنزيو تنبيم تديلما حلق زيو يكيسين تهزيليو تلميزات أقل عيبه علم زيكو رتبا تكنولوجي زمان بيم كيم إحر أتكيريو يبيم مدقافر بي إحري كلو أباي مي قدد زيكرا علم لي متريدا لي كمزوم ديركي يخم بحل إتوبيا أمتاش مي حاجاو لهم بي حيجوزال ألتام يلزالو جيسي هينوك يألانيو جرا public diplomacy له تاريخ ياداواتو حلوف ياشما يستوزال خانة قربك لبي 50 بلعي إثيوبيا مدينتو يلاح ديزال أباي تكووت أستبه علايات حرفتاتهم زي تدلقوكو يدير قالهم بايو يلم يلالوه جيسي هينوك أمت حاجة صوت قداد بيدي بايا منيرا تاخزيكي لوكوت روحك به يحيجو له يميتال عم بزو سوج ዳሴ ግድቡ ሁለተኛ በቃ ዋና ወሳኙ ፖይንት ደረስና ተጠን እንትናል አይደለ ኖ خلاي بي ناسا أسواج حيجسوت قداد أصلي شئيزو يتبورد بايتزيو يتريال لكن ولي انت السراش اشتي تربايناج تاخ مناب حلبيو 70 حرت بلين متر كيوب مي مملأ متفرك حلبا يي متي التام أباي زر لأيبي زيتاخ منب قداداتشو مدلق يميشال هيجسوت قداد أحد انت يبي لأي نمرة زاليو زيتلايو حدف زيلاحدو قداداش إلاوة مشيخل زفركا أمت دبلوماسي تلاقاو زيكبي مقوفة ينبري بحل አጠናክሮ ምንም የመተኛ ጊዜ አይደለም በቃ
ኢትዮጵያ ጉዶር ዘማን ታሪኽያ ሕሉ ሜጠቅ ሂቃን ንዛላችዋ አድልያ አቂ ኡመታች መንበርቲ ሂባት ዝኻንቲነት በጂሕ አቂያች አደነቆሲቤ ከተቡ አኻም አዱኛ ኤቀድ ቤነት ቃኛ ቤዛልና ሊዋ ሕሉ ለሐድና መኽነዞም ዛሒርንታ ይሕሉ አኻምኛቹ ዓለም ኡመት አከዞቤ አልቲገለጠሌውም ይልዛሉ ጌሲ ሄኖክ አቂያች ፐብሊክ ዲፕሎማሲ ሜጠቅ ቤ ቢሳሎታች ሞኛዋ ዲጂታል ዲፕሎማሲ ላይ በመድለግ በመስኡሊያ ሐልበዩም ይላሉ እንደ ግለሰብ የሚያናድደኝ ነገር በጣም እውነትን ይዘን ሁሉ ይሆናል ላኪን ዝለሐድኔው ሁሉ ዓለም ይኸሻዛል ጂሃቤ መግለጽ ይነብልበናል አዚያች ዲዲ ገረቤ ኪዝላይቤ መቃነምቤ ፈለማ ሞኘቤ ይትረኸባሉ ይለባይቲ አቂያች ስበልበላት አቤ ሐሶታች ሞኘቤ ዘልደለሰይቤ ስበልበላት መትራኸብቲ መርከዛች ቤ መተወቅ ሐልበዩ ይቤም ሕሩፍ ስበልበላት ሐጪር ሎኻቹ ርዕትያቹ መትናፈቤ ዲጂታል ዲፕሎማሲ ገረቤ ይደልጉሌ የሚቻል ይሌ ጢት ሐረካ አዳዋይ ሲናው መስበር ንፈርካና የሚያስተነግጣቸው ብዙ ክፍሎች ይኖር እና ትልቅ አስተዋጽኦ ነው በትንሽ ጥረት ኢትዮጵያ ሳይ አሐድ ሚጃው ኡመታች አሐድነቱ ይዊድርዛልዋ ዚላቂዋ መድገለቴ ዝኻና ላቂ ሄጀሶት ገዳት በጂሕ ንፋኦታች ኢንዚነቤ መሄጀሌ ኩሉ ዞም ብዛልባ አታይቤ ይተቀባዛሉ ይትዋጠይለ የሚቻል አቡከር ሽርቲ ጀማቷ አፎቻች ሮሆ ጊርጋራ ይሳል ዳዮት ሰብኢን ለከሚል ዛለ ደይፍ ተልሚዛች ለም ሲደርሲህ ኢዳም ጊርጋራ አሻ አቡከር ሽርቲ ቤ ጀማቿ አፎቻች ሮሆ ጊርጋራ ይሳል ዳዮት ቤ ይደለግ ቤዛል ዲላጋ ማህዲ ጀነት ቤ ይትሄጅለ ይፈርኪዛልነት ሐራር ሁስኒ ደላጊያቿ ዳይዋዚ ሐጃች መክተበ ጋር ጊስቲ ምስራቅ እሸቴም አውገው ዲላጋ ደበልሲና መሐመድ ተውፊቅ ገባቲዞ አርፋት ኡስማን ይተከታል ዳልኩት ቤተቀርባሃት አቡከር ሽርቲ እድራቿ አፎቻች ዳዮት ሆጂ ሞይቤ ሰብኢን ይኹንዛሉ ደይፍ ሲተዩ ተልሚዛች ለም ዝደርሲ ኢዳቹ ጌዙ ስነ ሄረዙ ላይቤ ሉኽዚዩ ሁሉፍዛኙ ሐራር ሁስኒ ደላጊያቿ ዳይ ሐዋዚያ ሐጃ መክተበ ጋር መስኡል ጊስቲ ምስራቅ እሸቴ ጉዶር አመታች ለ የሙጋዱ ዲላጋ ሙጥቤ ይቆዛልነቱ መትቄጠቤ ሁሉቤ ሙጋድዞ ግርጋራ ይኸይሳሉ መደንያቹ ግርጋራ ሞኘቤ ማህዲ ጀኩትቤ ይትቄቀልዛል ሙጋዲን ተባይቲቤም አሴነኑ ይሄ የምታዩት የድርና አፎቻ እዚህ ጋር እንደሚታየው ብቻ አይደለም በዚች በትንሽ ቆርቆሮ ጣሪያ ስር አፎቻ ቆርቆሮ ታሃይቤ ትሮዛ ሆኩት አልታም መዲናቸው ግርጋራ ይሳልንታ ሉቤም ተልሚዛች ላይ መጥኤቀት ኢዳጅ አላያቹም ሐንኩር መሐለቁም ግርጋራም አላያች ታኽዘሊላች ጋር ሐዋዝ ወልዳችለም ኪም ዩኒቨርሲቲ ዝሌጡሳ ይስበልብላት ግርጋራቹም ያሻል አፎቻ ሁስን ዞቤ ዛሉ ኩሉቤም አጣይ ሞጣ ዞቤ ዚራች መላቅ ዞቤ ጌፕሩባቱ ተሰጠው አንድ ጊዜ እስቲያጨብጭቡለት ለዚህ ሙጋdzo ኪሜቀዱም ዳይ ሐዋዞሌ የሚህራዛል ግርጋራው ዝክቲቤ መጎፋ ዛልባነቱም ዛለዩ ሲቃው ገለጡ ሙጋdzo ሆጂ ሞይቤ ሰብኢን ይኹንዛሉ ደይፍ ዚተዩ ተልሚዛች ለ ዘመሐሬው ደርሲ ኢዳ 50,000 ብር በላይ ዚታነት ሙጋdzo ሳምቲ ጌሲ ወጋየው ጉርሙ ገለጡ አሁን ዛሬ ላይ ወደ ከቢያንስ أنا ساكر 50,000 بلاي بيجوت موجبة انت كركارا زاينيو إلاخا 70 بوردنا تخيت هايبيم كركارا زينا يتحرال قاري دمو ያሉትን እንደዚሁ እናከናውናለን ማለት ነው ኮቪድ-19 ተጤኖት ዘይ خلق ይነብርግር ሙጋdzo ይበሁሉፍ ግርጋራ ያኝሌ ይፈርኪ ዚናረነቱ ገለጡማ ኪሜ ቀድለም ይመስሊ ግርጋራቹ ሞሸሌ ቁጭ ዚታነቱም አሴነኑ ቀደም ብለ 150 ከዛም በላይ ይበቀድ በቅላ 50 በላይ ለህዲማ እንታ ይሶራ ሲናርኔው ሰበብ ዞም እሱ ወቅቲ ታኽ አናሬናም ሉይ ዚታ ረዚን ሰበብ ኡስታድ አይሲና ደሞዝ አናሬዩም አዞሳ ኪፋሎት አከመና ሙጋድ አስሊ ኩትቤ ሁኩማው ግርጋራ ያይንሳል እንታ መንግስትን በከፍተኛ ደረጃ ረድቷል ሙጋdzo ኡመት ተራኦት ጌሲ ደጀኔ መሸሻ ዳይ ሐዋዞዋ ይነካዩ ቃማቹም ሙጋdzo ግርጋራ ያይንዛል ኻነግር እድርዋ አፎቻ ግርጋራ የትኺሸዩ ዛል ግርጋራው ሞኘሌ ጠብ መኽነዞም አሴነኑ ግርጋራዞ ዚትሜ ሐረለዩ ተልሚዝ ጋር ሐዋዛችዋ ተልሚዛቹም ዚትሜ ሐረለዩ ግርጋራሌ ተስ ዛይኑቱም አሴነኑ ችግር አለ በችግሩ ምንድነው ደብተሩ ራሱ በተወደደበት ሰዓት ደብተር ቃሪ ዘኻነ ቤቤ ጭንቅናራም ንብሪ ቃለነት ወቅት ቤ ግርጋራ ሞሻ ፊዝቤ ተስባይናም መሐለቅ መትናፋ ታኽስና ዘይፍረክ ለባይቲም አመታሽ በቅድንታ ግርጋራ ሞሻ ዘው ዘይግኒም ኩሉ አመት ዝጅጀሳ ግርጋራ ሞሻ ይቀርበናሜል
የሚጎለኝ ነገር የለም። አሪፍ ነውና ግርጋረዞ ፊዝቤ ኦሪናራም ተኸታዩ ይነብራል እኛች ባህሉ ፍሲታችሁም ዛሉ ለባይቲም አዚያችሁም ተሄሰቡና ረግራ ፊዝቤ ተስይለናል በጣም ደስታ ተሰማኝ እንዲሁ ፊዝቤን ታህት ተስቲዚ ሰሜን አን ኡስ ጋር ይደልግዛ እንታ ይነብራዛ ሽሽቲ አመት ቢቀት ግርጋረዞ ሂት ማርለኝ ባህል ኮት ወልዳች ሐሉኝ አሃታኝ ወልዴው ይግርጋረ ቢንጣ ዘትለይ መትኸ እና አንዳም በዚህ ነው ያስተማርኳለሁ በጣም ደስ ያሰኛል አቦከር ሽርቲ እድርዋ አፎቻ ዳዮት አመታች ቤቀት ዚት ኤሰሰዋ እቆት ዝረኸባ የኽኒማም ግርጋራ የትኺሸዩ ዛል ኡመትሌ ግርጋራ ሞኘቤዋ ዲላጋ ኺልቀት ላይቤም መደንያችሌ ዘጋህ ዲላጋ ይደልግቤ ቀላህ ባይቱዞም ዚወዚራች መላቅ መክተበ ጋርቤ ኢላዋ ሩባት መርኸብ ደረጃ ዚቦረዳንታ ኦርኩዚት ገደርኹማ ዚት ወደት ኻይር ቲቪ ሄጃይሲና ሞይዞሌ ጠብዛችና ለኸብራችሁ ቢዞክና ህምላላ ኸብራችሁም የቀድቢ አኻጅ ባህ ቀላህ ዘኻን ነሲ መሐመድ ኑሪ ናርኹ ዚቀሩ ሰብቲ ሞይመት ፈራህቲ በርናምጃይሲና ባህ መሳ ኸይሪ ቀላህቲ